ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب مهين۔ و مردمانی تہا لہتے ہنچیں ہست کہ پہ بہا زیرنت بے ردیں کسہ و ہبراں، دانکہ گمراہ بکننت مردماں چہ اللہ ءِ کشکا پہ نزانتکاری و آئیا کلاگ بزیرنت۔ ہمش انت کہ آیانی واسطہ رسوا کنوکیں عذاب ہست۔ نیکبختانی بیان ءَ رند ہما بدبخت و شومانی بیان بیئگا ایں کہ آ قرآن ءِ وانگ و گوشدارگ ءِ بدلا فضولیں و بے فائدہیں کسہ و گانیانی گوشدارگ و وڑ وڑیں ڈرامہانی چارگا وشی مارنت، وشی محسوس کننت و ہمش تہا وتی نقدیں وہدا برباد کننت، قیمتی وہدا برباد کننت۔ چہ لہو الحدیث یا مراد چی ایں؟ حسن بصری رحمت اللہ علیہ گوشی، چہ ادا ہر آ کار مرادیں کہ آ مردما چہ اللہ ءِ یادا و چہ عبادتا بے سد کنت۔ روح المعانی للآلوسی۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمائنی، چہ اشیا مراد گانہ ءِ ساز و سامان ءِ زیرگ و آئی ءِ گوش دارگیں۔ و لہتین ءِ گوشگ ہمش انت کہ مراد گانہ جنوکیں و ناچ کنوکیں مولدانی بہا زیرگیں۔ بہرحال ہر آ کار کہ انسان ءَ چہ اللہ ءِ یاد و عبادت ءَ بے سد بکنت، آ دراہ اشی تعریف ءِ تہا کاینت۔